ڪر ڪي ڳنڍڻ جون ڳالهيون يار ڇنڻ ۾ ڇاهي او دوست ڇنڻ ۾ ڇاهي. ٻچڙا ڪهڙا حال اٿئي؟ ان کڻي ويا دلال باقي حال پلال. خبر آهي نه مان اچي ويو آهيان نه هاڻي تون به اسان وانگر مالا مال ٿي ويندين. بابا تون ڪيڏو نه ڀلو آهين. اڙي بوهي ڪونه ٿو ايندو اها ڌپ ڪيڏي ٿئي. ڇڙا ٻڇي خراب ڪري ڇڏي. مان کي رڳو هاڻي اهو ٻڌاء ته ڪنوار ڇا چيو؟ ڪنوار؟ منهنجو مقصد ته تنهنجي امان منهنجي ڪنوار. ها تون امان سان ملي ڪونه آيو هين ڇا؟ ان سان ته ملي آيو آهيان. ڪنوار ته راضي آ، بس رڳو توکان پڇي پڪ ڪرڻ آيو آهيان. جب ميان بيبي راضي ته ڪيا ڪري گا ملا اور قاضي. پوء ڀلا ڪڏهن ٿو شاديء جي اجازت ڏين ۽ نڪاح جي تاريخ؟ پوڙهو ته صفا گهوڙي تي چڙهي پهتو آ. پٽ گهوڙو؟ ڇا جو گهوڙو؟ مون چيو ته تنهنجي سرڪس اسان ڪار تي نه گهوڙي تي ڪرائينداسين، گهوڙي تي. گلڻ پٽ، مون کي پاڻ گهوڙي تي ويهڻ جو ڏاڍو شوق اٿئي. پوء تمام جلد مان توکي پنهنجي هٿن سان مور ٻڌي گهوٽ ٺاهي گهوڙي تي ويهاري سرڪس ڪرائيندس. روايتون. مان ته پاڻ کي هينئر ئي گهوٽ جي ويس ۾ گهوڙي تي ڏسان ٿو. هاڻي تون هيئن ڪر، منهنجا مٺڙا بابا، منهنجا سهڻا بابا، منهنجا گهوٽ بابا، ٻه ٽي لک کڻي اچ. ڇا؟ ٻه ٽي لک توکي ڏيڻا پوندا؟ نه نه منهنجا مٺڙا بابا، مان ٻه ٽي لک ڪاڏي ڪندس، اصل ۾ ڇا آهي ته ڪنوار جو ڏاج وٺڻو آهي نه، مان غريب مسڪين ماڻهو، مون ۾ ڏاج وٺڻ جي اصل سهپ ئي ناهي. توتي ميار ناهي پٽ، تون ڀلي هڪڙي جوڙي ۾ ڪنوار کي الوداع ڪجان. واهه ري واهه مٺڙا بابا، ماڻهو کلون ڪونه ڪندا، ڇا چوندا ته گلوء قسمت سان ماء اٿاري، سا به هڪڙي جوڙي ۾. ڳالهه آ سڌي، هڪڙي جوڙي ۾ مان پنهنجي امان ڪونه پرڻائيندس. جيڪڏهن سڄي ڏاج جو خرچ ڪرين ٿو، هڪ ته مان امان جي شادي ڪندس ڪونه، جيڪڏهن ڪرڻي آ نه ته پوء ڌام ڌوم سان. هاڻي جيڪڏهن تون سموري ڏاج جو بار کڻين ٿو ته پوء مون کي رشتو منظور آ. جيڪڏهن نه نه پوء تون ڀلي وڃي ٻئي هنڌان رشتو وٺ. ناراض نه ٿي پٽ، ناراض نه ٿي. تون جيترو به چوندين نه ڏاج، اوترو ئي وٺنداسين. پوء وڃ تون ٻه ٽن لکن جو بندوبست ڪر. جيئن مان ڏاج گڏ ڪرڻ شروع ڪيان. جيئن ئي ڏاج گڏ ٿيندو نه، پوء مان توکي شاديء جي تاريخ ڏئي ڇڏيندس. ڇوڪر سچ ٿو چئي. جڏهن ڏاج گڏ ٿيندو، تڏهن ته پوء شادي ٿيندي نه. اچا ڍوڪيء رات ۾ سڀ سينگار ڪري سياڻو ٿي منهنجي سامهون تون. السلام عليڪم. اري وعليڪم سلام وعليڪم سلام. چڱو ٿيو جو تون اڪيلو ملي وئين يار. بلڪل اڪيلو ها صفا واندڪائي لڳي پئي آ. هاڻي تون ڏي حال احوال. ڏاڙهي ٺهرائيندي، وار ٺهرائيندي. بابا نه ڏاڙهي نه وار. اڙي اها ڳالهه ڪر نه ته معنيٰ تون ڪچهري لاء آيو هين. مان پاڻ اڪيلو ويٺو هوس. صفا بور پئي ٿيس. مان چيو ڪو اچي ته ويهي وات ويڙهايون. گلو تو ۾ ڪم آهي بابا. انهيء کان پهرين ڪو اچي نه وڃي مون کان حال احوال وٺ. صفا ڀلا جي اهڙي ڳالهه آ پوء ڪر حال احوال ته ڪيئن آيو هين. پهريان اهو ته ٻڌاء تنهنجي پويان پوليس ته ڪانهي پئي؟ نه نه ڇو ڇو پوليس هوندي؟ جڏهن پوليس ناهي ته پوء هيء لوڙها ڇو ٿو هڻين؟ احوال اهڙا آهن سوچان ٿو ته ڪو ٻڌي نه وٺي. اڇا اڇا معنيٰ اها ڳالهه آ. ڀلا ڏي ته حال احوال، تون مون سان هيروئن جو ڪاروبار ڪرڻ ٿو چاهين ڇا؟ ابا هيروئن هي ته زيبا آهي شبنم. اڄڪلهه جي هيروئنن کي اداڪاري اداڪاري ڪٿي ٿي ڪرڻ اچين. مان انهي فلم جي هيروئن جي ڪونه ٿو ڳالهه ڪيان نانا. گلو ائين ته تنهنجي امان به ڪنهن کان گهٽ هيروئن ناهي. مان به گهڻن کي پچائيندو هان. پر هي پوڙهو ته ٻه هٿ مون کان به اڳتي ٿيندو ٿو وڃي. ڇا ڇا چئي گلو؟ مون چيومانء ته تون هتي ڀلا چرس جو ڪاروبار ڪرڻ ۽ ڀنگ کپائڻ جي صلاح مون سان ڪرڻ آيو هين ڇا؟ توبهه ڪر ابا توبهه ڪر. اسان ڀلا نشو کپائي پنهنجي نسل کي تباهه ڪرڻ چاهيون ٿا ڇا؟ پوء ڀلا تون مون سان صلاح ڪهڙي ڪرڻ ٿو چاهين؟ ترس ترس ٻه منٽ رڳو ترس. سمجهان ٿو ته پوڙهو اڄ کان وڏي راز واري ڳالهه ڪندو. دراصل ڳالهه اها آهي ته. اهڙو حال احوال ڏندي نانا جو دل خوش ٿي وڃي. گلو، احوال اهڙو ئي آهي. اصل دل خوش ٿي ويندئي ابا. پوء جلدي ڪر نانا دير نه ڪر اهڙا حال احوال ڏيڻ ۾. دراصل ڳالهه اها آهي گلو ته اڄ مان هتي توکان تنهنجي امان جو سڱ گهرڻ آيو آهيان. سڱ؟ سو به امان جو؟ ان جي پٽ کان گهرڻ لاء آيو آهين ها؟ ياد ڪر پٽ گلو، تو ته چيو هو ته منهنجي امان شادي ڪرڻ ٿي چاهي، پوء مان مان به ته ڪنوارو آهيان نه. تون ڪنوارو آهين؟ اوبا، مائڙي جو مري وئي ته پوء مان ڪنوارڙو ئي آهيان نه. اهو مان امان سان صلاح ڪيان، پوء توکي سڀاڻي ورندي ڏيندس. اميد ته ورندي ها ۾ ئي هوندي. امان سان لائون لاهڻ جا خواب اٿس. اهڙو ته حشر ڪندوسانء جو پنهنجا پٽ به پادر هڻندائي. مان وڏو ڪنو ماڻهو آهيان.